أعلنوا سر المسيح لا يوحنا. La révélation du mystère de notre Seigneur Jésus-Christ à Saint Jean Baptiste. بسم الله والابن والقدس آمين. J'invite tous les parents à envoyer leurs enfants juste au fond de la cathédrale parce qu'il y a des gens qui vous les dames qui vous attendent pour vous donner une catéchèse spécifique à vous et en français pour que vous compreniez très bien l'évangile de ce jour. N'hésitez pas à y aller. Chers enfants, allez, voilà, ils vous attendent, les dames, elles vous attendent bien sûr à la porte de la cathédrale. N'hésitez pas, il y a beaucoup de choses, des jeux pour vous, des jeux, etc. إخوتي اليوم بهالأحد المبارك من بعد هالأحد الماضي اللي احتفلنا فيه بعمادة يسوع المسيح بنهر الأردن، اليوم الكنيسة الرومانية الكاثوليكية الغربية يعني بالطقس اللاتيني اليوم عم يحتفلوا بعيد أو ب سر محمودية يسوع المسيح. اليوم احنا احتفلنا في الأسبوع الماضي لأنه نحن الإبيفاني لإلنا ستون تيوفاني يسوع. هذا الشيء مش مشكلة لأنه عندنا زيت اللاهوت نختلف شوي في الأناجيل، منا مشكلة كبيرة، بنضلنا كنيسة وحدة للمسيح. احتلال سر المسيح ليوحنا. كيف احترن المسيح واظهر المسيح حقيقته ليوحنا المعمدان؟ اذا سمعتوا منيح الانجيل اللي قريناه اليوم بتعرفوا انه اول اعتلن المسيح وحقيقه المسيح اعتلنت ليوحنا المعمدان، اولا انه هو حمل الله. حمل الله يعني حمل الفصل، حمل العبور. بس هو مش حمل يلي ذبحوه وعملوا الفصح فيه من ارض العبوديه مصر الى ارض الوعد اللي هي اسرائيل، اكيد مش هيدا هو الحمل، هو حمل الكمال، حمل الفصح يلي هو سيذبح من اجلنا تيرفع خطايانا عنا ويقدس قلوبنا. هذا هو حمل الله يلي هو الربان المقدس، يلي هو موت وقيامة الرب يسوع. هذا هو حمل الله الذي سيذبح على الصليب ويقوم من بين الأموات من أجل خلاص. هذا هو حمل الله. هيدي أول اعتلال لحقيقة المسيح ليوحنا. ثاني اعتلال بقول لهم هذا كان قبلي، مع أن يوحنا أكبر من المسيح. هذا كان قبل، يعني هو المسيح يسوع هو الله بأزليته. بنقول نحن الأزل والأبد. الأزل يعني ما له بداية، والأبد ما له نهاية. والمسيح هو أزلي، إن كومونسومون. وهيدي أساس بحياتنا بلاهوتنا المسيحي بالكنيسة. وأيضا حقيقة ثالثة عن المسيح سيعمد بالروح القدس. المعمودية مهمة جدا، غير معمودية الماء اللي عمد فيها يوحنا لمغفرة الخطايا وتحضر القلوب تستقبل المسيح. معمودية المسيح اللي تعمدناها كلنا هي رح تجعل منا خلق جديد، رح تخلقنا من جديد. المعمودية من حشى الآب، حشى المعمودية بقوة الروح القدس. هو سيخلقنا من جديد. هيدي أساس بالحياة. يعني شو؟ رح يرجعنا كآدم وحواء قبل أن يسقطوا في الخطية الأصلي. هالإنسان الأصلي رح نرجع بأصالتنا الأساسية بحياتنا، بطهارتنا الأصلية قبل الوقوع في الخطية. هيدا هو سيعمدنا بالروح. ما حدا بيقدر يعمل هالأمر هيدا إلا يسوع المسيح. وهيدي حقيقة لاهوتية أساسية بالحياة المسيحية. وآخر حقيقة مهمة جدا
اللي بيخطب في حديثه هذا هو ابن الله. هيدا الاعتنان يلي اساس كمان بحياتنا المسيحيه. هذا الرجل اللي هو يسوع ابن مريم ويوسف النجار، هذا هو الانسان، هو ابن الله، له طبيعتين انسانيه وإلهية، وهذا هو ابن الله الذي أرسله الله إلى البشر ليخلص البشر ويرجع يعيد لإلهم صورة الله يلي فقدناها بالخطية ويلي تشوهت بأظافر الشيطان بحياتنا. شوهنا الشيطان، بشوهنا كل لحظة. يسوع ابن الله الحي والصورة الأصلية للله الحي الآب، هو رح يرجع يطبعنا بصورته هو لنسترجع هالصورة الإلهية بهالجمال الإلهي اللي فقدناه. تخيلوا، هيدا هو إعلان سر المسيح إلى يوحنا، هيدا هو خلاصة كل التعليم وخلاصة الأمور، أن المسيح هو الحقيقة الوحيدة في هذا الوجود التي تكشف كل حقيقة إنسان بهالعالم، كل حقيقة هالأرض بهالوجود كشفت وانكشف سرها بحقيقة المسيح. مشان هيك إخواتي، نحن ما بنبلش نشوف إنه كيف بدنا نضيع الحقيقة بينية ننبش عليها، مش هيدا الأساس. نحن وجدنا الحقيقة ونحن نبحث عن الحقيقة في قلب الحقيقة. يعني نحن طلبت الحقيقة لنا وصارت معنا بس بعد ما امتلكناها. ولا مرة تتخيلوا واحد منا رح يمتلك المسيح وسر المسيح كله، ما بنقدر. هيدا سر عظيم أبدي، بضل كل حياتنا نكتشف بهالسر وننبش بهالسر ونفوت بقلب المسيح ونكتشف فيه يوم بعد يوم يوم بعد يوم. عشان هيك بقول المسيح الحياة الأبدية هي أن يعرفوه. يعني كنا نضل كل حياتنا الأبدية، بس الأهم بهالحياة إنه نفتح قلبنا مع الحقيقة. هيدا الأساس، نفتح قلبنا تتجسد فيها ونعيش مسير الحياة مع الحقيقة. مش هيك نسكر قلبنا وأنا بشك، هيدي درجة بشك بالإيمان وهو مش فاهم، مش فاتح إنجيل، بقى خلي أول شيء تعرف على الحقيقة، مش عجبتك إلي. لك بتعرف يسوع؟ قال لي هيك بالكاتيشيزم، يا خيي بدك ترجع تجدد حياتك ومعرفتك فيه، ما فينا هيك. مار أغسطينوس بيقول وسيصل قلبي قلقا مضطربا حتى يلتقي فيك يا الله، حتى يلقاك يا الله. يعني في على طول جهاد بمعرفة الرب يوم بعد يوم بنعمته. ساعة بتفتح قلبك تستسلم له، قلت له يا رب زدني إيمان، زدني معرفة بسرك، زدني دخول بقلبك، زدني فشني لجوات قلبك أكثر وأكثر. ساكن بنصلي إخوتي الصلاة، ربنا بينعم عليك وربنا بيخلينا نفوت على قلب الحقيقة أكثر وأكثر. بلاز باسكال الفيلسوف بيقول لقد وجدت الحقيقة لذلك أبحث عنها، أبحث فيها. هيدي مهمة إخوتي، ما فينا نحن نقول هيك نحن مسيحية وكيف تعبدنا وتجسدت فينا الحقيقة، تتجسد بالقربين كل دقيقة ونحن هيك نقعد هيك. ما فينا، بدنا نفتح قلبنا للحقيقة تتجسد فينا أكثر وأكثر، تمتلكنا أكثر، مش نحن نمتلكها، هي تمتلكنا، هي تملك علينا، لأنه ساعة حقيقة الله، حقيقة المسيح تملك على الإنسان. النتيجة هي سلام، رجاء، فرح، فرح. هي أكيد لا بيعود عندنا خوف، ولا بيعود عندنا ابتهال، ولا بيعود عندنا ما بعرف شو، كل هالأمراض النفسية كلها بتنمحى من قلبكم ساعة اللي أنتوا إخواتي تتملككم الحقيقة، تملك على قلوبكم، بتفوتوا بقلب الحقيقة، تمشوا مع الحقيقة صوت الحياة الأبدية. عشان هيك إخواتي اليوم بدنا نصلي من كل قلبنا
أولا ربنا يزيدنا إيمان بهالحقيقة اللي احتلمت لإلنا بهالإنجيل المقدس. هاي الحقيقة هي حقيقة الوجود الكامل، حقيقة الملكوت الكامل، ما في غير حقيقة بهالوجود. زدنا إيمان بهالحقيقة ويزيدنا دخول بهالسر الحقيقة العظيم، نفوت فيها أكثر، نتسقف فيها أكثر، نطبع أفكارنا بأفكار الحقيقة، نطبع أجسادنا بطهارة الحقيقة، نطبع حياتنا بهالحقيقة. هيدا المجهود اللي بدنا نقوله، بس بنعمة ربنا دايما نحن بنعمل مجهود هيك هالقلب، وربنا بنعمته بيدفشنا هالقلب. بقى مشان هيك اخواتي اليوم إذا بتريدوا اسألوا زيكم، هل يا ترى حقيقة أنا التقيت بالمسيح شخصياً؟ عشت معه شخصياً؟ شفته شخصياً؟ عم بسمعه شخصياً بحياتي؟ هذا السؤال مهم. بيجي على القداس، سمعنا القداس، يلا طلعنا من هون وخلصنا. أبانا الذي في السماء كأنه عم بعمل وقت، عم سمح درسي، كيف نوعية صلاتنا؟ هل يا ترى عم صلي مع شخص حضور إلهي قدامي، ولا عم صلي هيك المكان؟ أنا عم بشع بتناول القربان، عم بتناول قرباني، عم حس يسوع عم يفوت على قلبي بيمتلكني جوا، ولا عم بتناول قرباني مثل كأنه عم بتناول شي خبزة ولا شي ما بعرف شو باكل وطرايح؟ هيدا مهم، مهم. مين المسيح لإلي؟ مين هو؟ هيك بيجي بقعد اوكي عفيكم عم تجوا على الكنيسة رائعين، بس هل يا ترى انتو عم بتصلوا عم بتحسوا انه يسوع حاضر؟ يسوع عم بحكي مع شخص حي، اله حي، ابن الله اللي عمدني وخلقني من جديد، اللي رفعني هو الحمد الذبيح. عم حس، عم حس فيه. تعرفوا اخواتي اطلبوها، اطلبوا، بس تصلوا، مش تصلوا هيك كثير حكي، بس تكونوا بالقداس، ما يكون القداس هيك مسيرة، هيك حكي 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 وصلوات، ما يكونوا عم يدقوا بقلبي وعم قلبي عم يدق بالمسيح. هيدا اللي بطلبه كمان، هيدا اللي بطلبه من كل قلبي لإلكم. Je fais ici aujourd'hui, nous méditons la révélation de notre Seigneur Jésus-Christ à Jean le Baptiste. Cette grande vérité de notre Seigneur Jésus-Christ, de cette personne de la Trinité Sainte, cette personne qui est l'agneau de Dieu, l'agneau pascal, qui est venu sur la terre pour se sacrifier pour nous, afin qu'il nous aide à faire ce pont et monter vers le haut des cieux. C'est ça le passage, ce n'est pas le passage de la terre de l'esclavage d'Égypte seulement à la terre promise, mais avec cet agneau de Dieu, le Christ, notre Seigneur, il est là, il est mort et il est ressuscité pour nous afin qu'il nous ouvre ce chemin vers le royaume éternel. Et la deuxième vérité, il est Dieu, éternel et sans commencement. Il est né de Dieu. Et il n'a pas un instant de commencement comme nous. La troisième vérité, le Christ notre Seigneur, c'est lui qui va nous baptiser dans l'Esprit Saint. Dans l'Esprit Saint et le feu. C'est lui qui va nous donner la force de renaître de nouveau. D'être des nouvelles créatures, semblables à Adam et Ève avant leur déchéance. Et la quatrième vérité dans ce texte, dans ce passage que nous avons écouté, c'est qu'il est le Fils de Dieu. Il est l'envoyé personnel de Dieu. Il vient de Dieu afin qu'il récupère en nous l'image de Dieu que nous avons perdue et défigurée par le péché. C'est lui l'image véritable, authentique de Dieu. Il vient afin que nous soyons vraiment comme lui, des fils de Dieu, les héritiers du royaume de Dieu. C'est la mission primordiale de notre Seigneur Jésus-Christ. Et c'est la vérité fondamentale de notre
de notre foi chrétienne. Il faut croire en cette vérité. Il faut demander à Dieu de nous donner la grâce de croire en cette vérité et de vivre cette vérité et de témoigner de cette vérité dans notre entourage. Et ce témoignage commence premièrement par connaître cette vérité. Blaise Pascal dit « J'ai trouvé la vérité, c'est pour cela que je la cherche ». Bien sûr, il faut faire tout un effort pour entrer dans ce mystère à travers la lecture de l'Évangile, la lecture de l'enseignement de l'Église, des pères de l'Église, la vie des saints, etc. Il y a plein avec un accompagnateur spirituel. C'est tout ça qui va nous aider à entrer dans le mystère de Dieu, à vraiment vivre avec le Christ comme personne devant, une personne spirituelle invisible, mais elle est vivante. Chaque chrétien doit prier en la présence de Dieu. Il doit sentir cette présence. Il doit vivre cette rencontre, cette expérience spirituelle véritablement dans sa vie. Sinon, il est là assis à l'église pour une obligation, etc., parce que nous sommes obligés à venir à l'église. Non, nous sommes là pour rencontrer le Christ personnellement, dans la parole et dans l'Eucharistie. Lorsque je reçois l'Eucharistie, je reçois Dieu, Dieu en lui-même. Il faut sentir cette divinité qui s'incarne en nous. Ce n'est pas de n'importe quoi, ce n'est pas quelque chose, un pain, n'importe quel pain dans la vie. C'est le pain de Dieu. Priez afin que le bon Dieu vous accorde cette grâce de vivre personnellement, vivement, cette spiritualité profonde, cette présence profonde de Dieu. C'est ça ce qu'il faut prier, afin que le bon Dieu nous donne, nous accorde cette grâce. C'est une grâce de Dieu. Et afin que nous vivions toujours, toujours cette présence, pas seulement à l'église, pas seulement pendant la prière, mais toujours, toujours, comme notre grand saint qui dit, Dieu me voit, Dieu est présent. Il dit Allah Yarani, Dieu me voit, Dieu est présent. Il faut vivre cette présence, prier, prier de tout votre cœur. Amen. Non, mais lui, il est.